بلوچی زبان ءِ مزن نامیں شاعر، پولکار، جہدکار ءُ زبان زانت نمیرانیں سید ظہور شاہ ہاشمی بلوچ راج ءِ ہما بامردیں کہ آ کسی ستا ءُ ساڑا ءِ وازمندگ ءُ واستیگ نہ انت۔ پہ بلوچ ءُ بلوچی زبان ءَ آئی ءِ مہر ءُ دوستی، آئی ءِ کتگیں کار ءُ ہزمت داں بلوچ ءُ بلوچی ہست ءُ منتگ انت، آئی ءَ ابدمان ءُ نمیران کناں۔ پہ وتی راج ءُ پہ وتی زبان ءِ باندات ءَ آئی ءِ دل ءَ یک انچیں مہرے ہست ات کہ وتی یکیں جند ءِ تہا آ یک سرجم ءُ توانائیں ادارگ ءُ انسٹیٹیوٹے ءِ رنگ ءَ دائم ءَ برجم ءُ ساڑی ات۔ چو ماتکوہے ءِ بستار ءَ پہ وتی ماتیں زبان ءَ ہمک جاور ءَ اوشتاتگ ءُ جاڑیگ ات۔ آئی ءِ مہر پہ بلوچی زبان ءَ ماتی مہرے ات کہ گوں ہچ کس ءَ ایرماد کنگ نہ بوت۔ داں زندگ ات پہ بلوچی ءَ تچ ءُ تاگ ءِ تہا ات، دمبرگ ءُ انسرگ ءِ نامی نہ زانت۔ سچکانیں سسا آئی ءِ چارمی وانگی بزاں کتاب ءِ نام انت کہ ایشی تہا آئی ءِ جوک ءُ دستونک ہوار گیجگ بیتگ انت۔ سن 1985 ءَ سید ہاشمی اکیڈمی کراچی ءَ سرکولیشن ءِ حساب ءَ چہ المخزن پرنٹنگ پریس کراچی ءَ چاپ کنائینتگ ءُ شنگ کتگ۔ وشنویسی واجہ عیسیٰ سربازی ءَ کتگ ءُ ہما زمانگ ءِ حساب ءَ نہادی 35 کلدار بیتگ۔ اے کتاب ءِ توامیں واک ءُ اختیار کہ نمیرانیں سید ءَ وت ہمے کتاب ءِ تہا نبشتہ کتگ انت، چو اے وڑا آیاں۔ اے وانگی یا کتاب ءِ سرجمی یا بہرگے ماں بندری رنگ ءَ یا ماں دگہ زبانے ءَ ترینگ ءُ چاپ ءُ شنگ کنگ ءِ سرجمیں وانتکاری ءُ وازداری ءُ واہندی پہ منی تنگہیں بچ سید سلیمان شاہ ہاشمی سائیں ءُ سید رکل شاہ ہاشمی واجہ آیاں۔ ءُ نامداتی ہوں نمیرانیں سید ظہور شاہ ہاشمی ءِ تنگہیں بچ سید سلیمان شاہ ہاشمی ءِ نام ءَ انت کہ ماں کتاب ءَ اے وڑ نبشتہ انت۔ گوں گلیں دروتاں پہ وتی تنگہیں بچ سید سلیمان شاہ ہاشمی سائیں ءِ نام ءَ۔ کتاب ءِ پیشگال نمیرانیں سید ءِ جند ءَ وت نبشتہ کتہ۔ مئے دانک ءِ سرحال ءَ واجہ محمد بیگ بلوچ ءِ نمیرانیں سید ءُ سچکان ءِ سسا ءِ باروا چیزے سرپدی دانک ہوار انت۔ اے کتاب ءِ تہا کلی 40 شئیر ہوار گیجگ بیتگ کہ جوک ءُ دستونک ءِ تکنیک ءُ رہبند ءَ نبشتہ کنگ بیتگ انت۔ مئے جہد ہمیش انت کہ ما ہمے شئیراں بوانیں ءُ پہ شما ندر بکنیں۔ اللہ ءِ میار ءَ بلوچی سبز ءُ بلوچستان میزران بات۔